السلام علیکم، چہ وش نیوز ءَ ما رحمان آزگ، نوں سرحال ءَ دلگوش کنیں۔ کوئٹہ یک رندے پدا ناشرکاری ءِ آماچ، چمن ہاؤسنگ اسکیم ءَ بمب تراک، ڈی I جی آپریشن عامر شکیل درانی ءَ ہوار سئے پولیس کارندہ بیران ءُ دو پولیس کارندہ ہوار شش مردم ٹپی، ٹپیانی جاور نگیگ۔ دومی نیمگا سروزیر بلوچستان نواب ثناء اللہ زہری ءَ تراک ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ بیرانیانی سرا دلپدردی درشان کتگ۔ چکوال ءِ دمگ تلاگنگا بسے پولا چہ جہلا کپتگ۔ ویلا 27 مردم بیران، 67 ٹپی۔ بس کوہاٹا چہ رائیونڈا روگا بوتگ ءُ بسا تبلیغی جماعت ءِ مردم سوار بوتگاں۔ ڈاکٹر فاروق ستار ءُ مصطفی کمال ءِ یک بوہگا پد محکمہ اینٹی کرپشن ءَ کوہنیں کیس یاد اتکگاں۔ محکمہ اینٹی کرپشن سندھ ءِ ردا ایم کیو ایم پاکستان ءِ سروک فاروق ستار ءَ وتی میئر ءِ دور ءَ گزری ءِ 50 ایکڑ زمین کچی آبادی قرار داتگ۔ شہدائے کربلا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ءُ آئی ہمراہانی چہلم ءِ درگت ءَ کراچی ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش۔ بندش مرچی سہب ءَ بندات بوتگ ءُ باندا شپ ءَ داں ہلاس بیت۔ شاعر مشرق ڈاکٹر علامہ اقبال ءِ مرچی 140می بوتن روچ دارگ بوہگا انت۔ علامہ اقبال ءِ شاعری ءَ برصغیر ءِ مسلمان چہ واب ءَ پاد کتگ ءُ نوکیں منزلانی نیمگا برگ ءُ سر کنگا سوبمند بوتگ۔